عجب آ زماني ۾. هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو، هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو. هي ڪهڙو مذهب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. ٿا ماڻهن منجهه جلاد ڏسون، ٿا ماڻهن منجهه جلاد ڏسون. هي کيل عجب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. اهو باهه ڏيانس ڇا نالو اٿس؟ ها ڏنو. اهو ابا انهي ڇو جوئي کي گهر مان ڪڍي ڇڏيو؟ ٻڌو آ ته ڀائي مار به ڏاڍي ڏني اٿئيس. ڇو ٻڌائين ها؟ امان اهي پرايون ڳالهيون ٻڌي تون ڇا ڪندينء؟ نه نه اهو ڪوئي گهر مان ڪڍي ڇڏيس. منهنجو ڇا وڃين ابا؟ مان چيو تنهنجو دوست آ ڏنو، خبر ته پوي نيٺ پاڙو اوڙو آ پنهنجو. ڪا ڪل ته هجي نه ته ڇا تي اهو ماريائينس گهر مان ڪڍيائينس. جيئن ٻڌايائين ته سڄي ڳوٺ ۾ ڍنڍورو ڏين، ائين نه؟ امان خدا جي قهر کان ڊڄ، ڇو ٿي ائين پئي ڪرين؟ هتان جون ڳالهيون هتي، هتان جون ڳالهيون هتي، ڇو ٿي پراوا گهر ڦٽائين امان؟ ها چوين ڇا ٿو، مان ٿي پراوا گهر ڦٽايان؟ ها اڙي تون مون کي اهڙي سيکارين ها؟ ها اڙي امان تون مون کي سيکاريندين ها؟ توکي مان سمجهين ڇا ٿو پاڻ کي؟ بدمعاش ڪنهن جاء جا، ڪيڏو ته ٿو پيو طبل داب ڪري، جو ڄڻ ته ڪو ڪمائي اچي ڍير ڪيا اٿئي. سڄو ڏينهن محنت ڪري کارايانس ٽڪر مان، طبل داب منهنجي جو ڄڻ منهنجو ڪو سهرو آ. نڀاڳا ڪنهن جاء جا، دشمن مئي تو ڇو عذاب ڪيو آ. ڪا کٽي مٺي ڳالهه پڇ، ڪا پاڙي اوڙي جي پنهنجي پرائي. نه حال اورڻ جهڙو نه سور سلڻ جهڙو، طبل تاب ٿو ڪري پيو. تون ڍنڍورو ٿي ڏي. اڙي تون جو پيٽ ڄڻيون چوندين ته ڍنڍورو ٿي ڏي ته ٻيا ڪيئن نه چوندا. ڪٿي آهين يار؟ توکي ڏسڻ لاء ته منهنجون اکيون سڪن پيون. هي من به تو لاء اٻاڻڪو هو يار. ڪٿي آهين ظالم؟ پنهنجي وڃايل وجود کي ڳوليندي بن بن ڀٽڪي رهيو آهيان. پر تون هتي ڪيئن؟ بس يار. اهو نه پڇ. رولاڪ روح ڪٿي ترسڻ ئي نٿو ڏي. سوچيو هوم ته ڪراچي وڃي روزگار ڳوليان. ٻيو نه ته اتي نيرين نيرين اکين وارو گهرو سمنڊ ته هوندو نه، جيڪو پنهنجو يار هوندو. در هيل ميلي ۾ رنگ ڪجهه سرس ٿيڻ گهرجي. ڀوتار ائين ئي ٿيندو. سرڪار هيل ميلي ۾ مڙئي اسان جي پارت هجيو. ٽڪري وارو ڪم اسان جي حوالي ڪجو. چپ ڪرڙي وات پٽيا. جڏهن ڏس تڏهن وات پٽيو پيو اٿئي. ٽڪري توکي ڏيون جو ٻيا مئا آهن. نه ڪمدار نه. ڇو ته نظرو ۽ فضلو مون کي ڏاڍا پيارا اٿئي. بس سائين منهنجو نالو چپ آ. سائين سڀ ڪجهه ٺيڪ آهي پر. پر ڇا؟ پر هو سائين آهي نه پاڻ وارو ايس پي صاحب اهو بدلي ٿي ويو سائين. اڙي بابا ڇا ٿي پيو نئون ايس پي به ايندو ته اهو به اسان جو ئي ٿيندو ان ۾ گهٻرائڻ جي ڪهڙي ڳالهه آهي. جي سرڪار ائين ئي ته آهي. بابا سڄي اخبار پڙهي بيٺو آهيان ته اسان جي ان ۾ ايڊ ڇو نه هلي آهي. ها سائين اها سڀاڻي هلندي. پر خيال سان جيڪي به نوجوان نوڪري جي لاء اچن. انهن کي منهنجي نظرن جي آڏو ضرور گذارجانء. جي سرڪار، جيڪو اوهان جو حڪم. السلام عليڪم ڀاڄائي. وعليڪم السلام ادا خير سان موٽي آيو؟ ها ڀاڄي خيرن سان پنهنجي ديس ۾ موٽي آياسين. ڀلا دلدار نظر نه پيو اچي؟ ها ادا هو شهر واري بنگلي تي ٿو رهي نه. اوڏانهن ڇو ڀاڄي؟ هو يونيورسٽي ۾ جو پڙهي ٿو. ماشاء الله چئبو ته اسان جو ڀائٽيو يونيورسٽي ۾ پهچي ويو. ها ادا ظاهري ڳالهه آ اوهان جو ڀائٽيو ۽ فيروز خان جو پٽ جو آهي. سڀ رونقون، سڀ خوبصورتيون ختم ٿي ويون. ڪيڏو نه خوبصورت هو اسان جو ڳوٺ. هتان جا ماڻهو، راڄ ڀاڳ، قربتون، سڀ ڪجهه خبر ناهي ڪهڙي واء جي نظر ٿي ويو. ۽ هي ڪئنال، جيڪي ڀريا پيا هوندا ها، اڄ هنن جو پيٽ به خالي لڳو پيو آهي. اڄ هنن جي پيٽ مان واري اٿي رهي آهي. منهنجا يار سانول، تون ڪٿي آهين؟ توکان سواء ته هن ڳوٺ ۾ روح ئي نٿو لڳي. ڳوٺاڻا ويچارا، ها؟ ڪهڙا آهن اڙي ڳوٺاڻا ويچارا؟ ادا سائين اهي پنهنجا غريب ماڻهو ڳوٺاڻا. ٻاهران پڙهي آيو آهين نه، تنهنجي دماغ ۾ اڃا اها هوا ڀريل آ. مان چوانء ٿو اها هوا ڪڍي ڇڏ. هتي ڪو به ويچارو ٻيچارو ڪونهي، سڀني جا پيٽ ڀريل آهن. پر ادا. پر بر کي ڇڏ. عاقبيت سان جيڪڏهن راڄ ڀاڳ هلائي سگهين ته ٺيڪ آ، نه ته پاسڙو ڏئي ويهي رهه. راڄ ڀاڳ کي مان پاڻ هلائيندس، سمجهي؟ او نازا! نازي! ائي ادي بچل آهين ڇا؟ اچ اچ ادي. ائي هاڻي ڇڙو اوسيرو پٽ به ڪونه هتي، ڌيء اها مستاني. زائفان ڪري ته ڪري ڇا، ڪاڏي وڃي. هاء هاء مائي ڏينهن به تپي ويو آ. ائي نازان چڱي ڀلي ته آهين نه؟ ائي رب بچاوئي ادي، هن عمر ۾ ڪهڙو هي کٽراڳ شروع ڪيو ٿي. اڙي ادي، جيسين ساهه جو سڳو پيو ڇڪجي، تيسين وقت کي ته چورڻو آهي نه. ها اڙي نازان، ڏاڍو خراب زمانو اچي ويو آهي. ائي اولاد به هن دور ۾ ڪهڙي ڪم جي؟ جي سانول موڪلئي ٻه ڏوڪرڙا ته ڇو ويهي هن عمر ۾ تون اهي پوڙها هڏ ڳارين؟ ڇو ادي، توکي ڪنهن چيو ته سانول ڪجهه به نٿو موڪلي؟ اي هي نازان، وڙهين ته ڪيئن ٿي پئي؟ مائي هاڻي تنهنجا ئي لڇڻ ٿا ٻڌائين، ٻيو مون کي ڪير ٻڌائيندو؟ توبهه مائي، توبهه الله جي در تي. هن دور ۾ نازان چڱائي به ڪنهن سان چڱي ڪانهي ها. اڙي ادي، ڪاوڙجين ڇو ٿي؟ ويهه چانهه پيون وڃ، چانهه تيار آ. رب بچاوئي بچل، چانهه کڻي پيء نازان جي. اهو ادي نازان، گوگي مستاني ته ڪونهي نه گهر ۾؟ اڙي ادي، گوگي مستانيء کي سائين مجاور سرڪار جو آهي لئون لڳل، سو هوندي ٻارن يا فقيرن سان. هائو ادي هائو سچي آ. رب بچائيس گوگي مستانيء کي. چڱو ٿيو جو اوڏهيا. جي هجي ها هتي ته مائي مون کي چانهه جو چڪو ڪاٿي پيئڻ ڏي ها. اڙي ادي نازان، گوگي مستاني سڄي راڄ سان سڄي ڳوٺ سان سٺي. مائي مون سان ته صفا پويس ئي نٿي. مون ۾ الائي ڇا آهي. قرب به مان گهڻو ڪيس. وري ليکئي به مون کي نه. اي ادي نازان، ڏي ڀلا چانهه جو چڪڙو ته پي ٿيان رواني. اچي نه گوگي ۽ ڪڍي نه جنا کان. مائي ڪهڙو مستن تي اعتبار. مون سان ته گوگيء جي پوي ئي ڪانه. الله. مان به مائي جوانيء ۾ رلهيون ٺاهيندي هيس ڇا؟ ائين راڄ هٿ لائي هيئن ڏسندا ها. پر هاڻي پڇاڙي ٿي آ ڇا ڪيان. ٻيو اهو دائپي واريون ستيون ڦڪيون شهر وڃان وڃي وٺي اچان. وري هتي ڪٽي سٽي ماين کي پهچايان. مڙئي چارانا بچن ٿا نازان، منهنجو به پيٽ گذر ٿئي ٿو. اڙي ڪهڙا حال آهن پٽ شيرو؟ لڳي ٿو اڄ مکڻ ڪونه کاڌو اٿئي. اڙي کوڙ مکڻ پٽ جي لاء کوڙ. ها في الحال داڻو چڳ. اڙي نظرو، تو وارو شيرو ته هن چڪر ميل هارائي هارائي ڪمدار گهٽ ڪونه ڪندوئي. ڏسجانء هن چڪر ميلي ۾ ٽڪري وارو ڪم کڻي ويندوئي. اڙي بس هاڻي بس. مون ٻڌو ڪونه هئي. ڀوتار فيروز ڇا چيو هوس؟ چڱو سائين ڏسنداسين، پر ڪمدار اوچتو دوناري اهڙي کڙا هڻندوئي جو ويٺو غوطا کائيندين. اٿ هاڻي اٿ. نڀاڳا، سدائين من ۾ وهم ويٺو وجهندو آهين. منحوس. بابا، او بابا. جي ڌيء. بابا هينئر ته ماني جي لاء تڪڙ پئي ڪئي ۽ هاڻي الائي ڪهڙي سوچن ۾ گم آهيو. ها ڀسڙي ڌيء، ان ڪمدار ڪرمو جي ئي سوچن ۾ ٻڏل هوس. اچي ڪڙڪي نه وري ڏمر. ها بابا سچ ٿو چئين. ان ڪمدار ڪرمون به سڄي راڄ کي تپايو آ. ڇل ان مڇين جي کري کي باهه لڳيس. چڱو ڌيء، مان ٻنيء تان ٿي اچان ٿو. بابا، ماني ته کائي وڃ نه. نه ڌيء، ماني موٽي اچي کائيندس. پر بابا، روزي کي پٺي ڏيڻ گناهه آهي. ٻه گرهه ته هڻي وڃو. چڱو ڌيء، چوين ٿي ته کائي ٿو وڃان. هي روڳ عجب آ زماني ۾. مائي بچل مائي بچل ڏي خبر ڪيڏانهن پئي اچين ڪيڏانهن پئي وڃين ڪا خبر ته ڏي. هاء هاء ڪمدار، تو ڀيڪاريء ٻليء وانگر رستو ڪٽيو. چڱو هاڻي ٻڌ ته ٻڌايانء ته ڪاڏانهن آيس، ڪاڏي وڃان ٿي. وڃان ٿي پئي شهر ستيون ڦڪيون وٺڻ، اچان ٿي نازان جي گهرئون. وئي هيس انهي نڀاڳيء نازان جي گهر. سو اصلي مائي ڏسين ته هيئن الران ڪري پئي وڙهي. اڙي ڪمدار، چڱائيء جو وقت ڪونهي. بس اهو ڪارو منهن ٿيو منهنجو. مان وري سوچيو ته وڃانس ٿي پئي، وڃي ڪي نازان سان سور حال ونڊي اچان. پر مائي ڏسين اتهون پئي اچي جو ڪوڙو نه موٽي. اصل پاڻيء جي ڍڪ جي صلاح به ڪونه ڪيائين. مائي بچل حڪم ڪر، پاڻي ڇا، چانهه سان وينجهاري ڇڏيانء. ڪمدار، هاڻي تون به مون سان چرچا ٿو ڪرين پيو. مائي بچل، ٻڌايو ته ڪونه ته نازان وٽ ڪيئن وئي هئينء؟ اي ڪمدار، چڱائيء جو وقت صفا ڪونهي. مان چيو ته ويچارڙي اڪيلي زائفان آهي گهر ۾، پٽ به ڪونهيس ڪو اتي، سو وڃان گهڙي کن وڃي دل وندرائي ڳالهڙيون ڪري اچانس. جي هوء ته ڏس گوگي چري جهڙي اٿس تهڙي نه، پر ڪونه ڪونه. نه. پوء ڇا ٿيو؟ ۽ ڇا وري ڇا ٿيندو ڪمدار؟ بس مان به سچ چوڻ کان مڙان ڪونه، اها ته توکي خبر آ. مون کان به سچ ويو واتئون نڪري. ڳالهين ڪندي ڪندي چيومانس، اڙي ادي نازان، اولاد اڄڪلهه جي ڪنهن ڪم جي ڪونهي ڪا. بس منهنجو چوڻ ايترو ۽ اچي مائيء کي بڇان لڳي. پوء ته وٺ ئي ڪونه پئي ڏي. اي ڪمدار، اڇلان ته اهڙيون پئي مائيء ڏنيون، جهڙو چوندي ته ڪو پٽهيس هزارين روپيا ڳنڍين ۾ ٻڌي ٿو موڪليس پيو. لهيس ته سار سالن ۾ به ڪونه ٿو پيو. مائي بچل رب بچاوئي، هاڻي ته سانول ضرور موٽندو. سو وري ڪيئن ڪمدار؟ مائي بچل، سانول جي ننڍپڻ جو يار ڪمال خان جو ٻاهران پڙهي آيو آ، ضرور گهرائيندس. رب بچاوئي ڪمدار، اهو ته چڱو ڪونه ٿيو. اچي ٿو، ڀلي اچي. اچڻ ڏيس. هيرو غضب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾. هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو، هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو. هي ڪهڙو مذهب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾. ٿا ماڻهن منجهه جلاد ڏسون، ٿا ماڻهن منجهه جلاد ڏسون. هي کيل عجب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هيرو غضب آ زماني ۾.